بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستیں کوں زین عشرت دی طرفوں السلام علیکم۔ صاحب شام کوں مبارکباد پیش کرنا۔ سجدے ہزار نیازاں، امن دا جے تائیں سبق نہ ݙیسیں، قبول کائنی تیݙیاں نمازاں۔ مہربانی۔ سڄݨ مردار نہ ہوون، ڳجھیں دی کار نہ ہوون۔ سڄݨ مردار نہ ہوون، ڳجھیں دی کار نہ ہوون، نانگیں دے نال نبھ ویسی، منافق یار نہ ہوون، منافق یار نہ ہوون۔ ݙوہڑا۔ تیݙے شہر دے تخت نشینیں وچ کوئی تختہ دار نظردا پئے، کوئی ککی ریت دے کوٹھے توں کہیں اٹکل نال گزردا پئے۔ کوئی اٹکل نال تاں ونڄ اٹکے، کوئی بسمل سیت سنوردا پئے۔ اڄ سجدہ زین چکاویں نہ، کوئی دشمن میں وچ مردا پئے، کوئی دشمن میں وچ مردا پئے۔ تیݙی گودے گیری کیا کروں، پڄ ڳئی مہنگائی اسمان توݨی۔ تیݙی ہر خواہش تھی پوری ڳئی، ساݙے رہے ارمان ارمان توݨی۔ تیݙے گھر دا فرش ہے مرمر دا، ساݙا راہ کائنی گستان توݨی۔ توں فائدہ ساکوں کتھ ݙیندیں، توں نال ہیویں نقصان توݨی۔ جے تیݙی سوچ ایہا ہے ول، تیݙے منہ توں دنیا جھڳ ݙیکھے۔ اساں رل موئیں دی اے دعا ہیوی، تیکوں پنڈا سارا جڳ ݙیکھے، تیکوں پنڈا سارا جڳ ݙیکھے۔ کاوڑ دی اکھ نہیں ݙیکھݨی کہیں وی اڑی بازیں اڳوں، حساس ہوندن اݙرے ویسن، نہ چا چھڑی بازیں اڳوں۔ ٹٹݨی ٹٹوہیں کیا رکھن کہیں تے تڑی بازیں اڳوں، چیڑی دا زینا کم نہیں بھرکے کھڑی بازیں اڳوں، چیڑی دا زینا کم نہیں بھرکے کھڑی بازیں اڳوں۔ آخری بند۔ ساݙا گھر تاں مقتل گاہ بݨ ڳئے، ساکوں تیر اڳونہیں کھا ڳئے ہن، ساکوں پندھ پتھریں دے مار مکائے، ساݙے پیر پھلوہیں کھا ڳئے ہن۔ نسے اڄ تئیں سچ کوں پرکھ سڳے، ساکوں لوک ݙو مونہیں کھا ڳئے ہن۔ ساݙے سنگتی زینی ظالم ہن، بݨ نانگ وٹھوہیں کھا ڳئے ہن، بݨ نانگ وٹھوہیں کھا ڳئے ہن۔